السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سنگت، ساݙے اڄ دے ولاگ بݨاوݨ دا مقصد ہے، میں کہ سنگت کوں ݙساؤں چیا۔ سنگت، اساݙا دوست نے مظہر علی مظہر کوں ڄاݨدے ہوسو، اوندی مہربانی ہے، اوں ساݙے ناں دی فرمائش بݨا کے بھیجی ہے۔ میں کہ چلو سنگت کوں وی شیئر کر ݙینے ہیں۔ جیڑھے جیڑھے دوستاں کوں ساݙا ݙوہڑا پسند آوے نا، کمنٹس وچ ضرور ݙیکھسن۔ باقی جیڑھے نویں دوست ساݙی ویڈیو کوں ݙیہدے پئے ہو تے سبسکرائب ساݙے چینل کوں ضرور کر گھنسو، تہاݙی مہربانی ہوسی۔ ویڈیو ݙیکھݨ دے باوجود ساکوں بعد وچ ضرور ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ باقی اساں ہݨ ݙوہڑا شروع کرݨے پئے ہیں مظہر علی مظہر دا، انشاءاللہ تہاکوں پسند آوسی۔ خاص فرمائش جناب ساݙے پیارے دوست تسلیم خان کھوسہ صاحب قطر توں، زمان خان ݙاہا ڄامپور توں، سیف اللہ خان ڈھول، سنگر مظہر علی مظہر، ایویں ہک گیت سماعت فرمیسن۔ فی الحال دبئی ونڄ لوسی۔ فی الحال دبئی ونڄ لوسی، اساں یار کوں چیسوں 25 تے۔ ہک او ہوسی ٻیا میں ہوساں، ݙوہیں ناں لکھویسوں 25 تے۔ جیڑھا ݙیکھسی آکھسی یاری، اوکوں نال ٻلھیسوں 25 تے۔ آصر احمداݨی یاد رکھیں، اے لوک سڑیسوں 25 تے۔ چھوڑ ݙے کالے دوستو، ݙوہڑا تساں سݨ گھدے وے۔ جیڑھے دوست کوں ݙوہڑا پسند آیا ہووے، ساکوں ضرور ݙسیسی۔ تے باقی ساݙا ایویں رابطہ تھیندا کھڑے، تے ارادہ بݨدا کھڑے چکر لاوݨ دا۔ ٻہوں جلد چکر لاوݨ والا ہے مظہر علی مظہر کنے۔ جیڑھے دوست دی فرمائش آکھاوݨی ہووے نا، او کمنٹس وچ ساکوں ناں لکھ کے ݙے کھڑاوے۔ باقی تاکہ اساں ولا اوں دوست دی فرمائش وی ضرور رکھوائی ہوسوں۔ ساکوں پتہ چل ویسی کیڑھے کیڑھے دوست ساݙی ویڈیو ݙٹھے نے۔ باقی جیڑھے دوست دا ناں آکھݨا ہووے، او ذرا مظہر علی ودن مصروف قطرہ، او ایزی تھی گھنن، چکر لینے پئے، انشاءاللہ ولا ہوندے کٹھے ٻہہ کے ویڈیو بݨیسوں۔ ساکوں ݙیسو خیراں اجازت، انشاءاللہ ولا ملدے ہیں اڳلی نویں ویڈیو نال۔